ها خدا جو قسم وٺي آ انهن جو ذاڪر. هيڏانهن اسد الله حيدري ٿو اچي 4 ڪلاڪ جيڪو مولا جو ذڪر ڪري. نٿا چئو سبحان الله زور سان. يا مان علي جو شان ٻڌايان تون ابوبڪر جو شان ٻڌاء، خبر ته پئي ته منافقت ڪنهن ۾ آهي. جهيڙو ڇا ٿئي علي ڍنگ پيو ستو پيو علي نماز پڙهي ٿي ڪري ٺيڪ به ڪونه پڙهي. خبردار اڄ ڪبيون ٿالهيون صفا پوء تون چٽين يا مان چٽيان. تڏهن ته مون کي پهريون هتي اچڻ ئي نه پيا ڏين. ڏٺئون ته اسان وارو دڪان بند ٿي ويو. مائي هڪڙي رنگ جي ڪاري، صفا رنگ جي، انڌي کي اچي ڦوڪان هنيائين. چي مان ايڏي سهڻي آهيان، ايڏي سهڻي آهيان، جي تون هڪڙو دفعو مون کي ڏسين نه ته منهنجي حسن کان پوء تون بيهوش ٿي وڃ. انڌي چيو ته پوء چي پوء منهنجي دل چئي ٿي ته مان توسان شادي ڪيان. انڌي چيو واهه منهنجا رب، ههڙي سهڻي انڌي کي. انڌو گهري هڪ هڪ رب ٻئي ڏئي ڇڏيا. شادي ٿي، ڪم پي هليو، ٺڪا ٺڪي. ڪجهه ٽيم کان پوء ان ڳوٺ ۾ حڪيم آيو. حڪيم اچي پڙهو ڏنو، ڪهڙو؟ اکيون ٺهرايو. هاڻي جو ان مائيء جو ڪوڙ پڪڙجائين. انڌو هوڪو ٻڌي در تي آيو. چيائين، گهڻا پئسا وٺندين؟ چيائين، 2 لک. اکيون ٺاهيندس. چيائين، ڀلي اڍائي وٺ، منهنجون اکيون ٺاهه ته مان پنهنجي راڻيء جو ديدار ٿو ڪيان. ٻئي در کان وري اها ڪاري انڌي واري رن بيٺي. هن چيس، هيڏي آ. انڌو گهڻا ٿو چوئي؟ چيائين، 2 لک. چي مان 3 ٿي ڏيانء، اکيون نه ٺهريس. ان رن ڏٺو نه جي هن کي اکيون ملي ويون ته منهنجا ڪم لهي ويندا. اسد الله حيدري ايندو. هنن جي نيت ئي آهي ته قوم انڌي هجي بس. منهنجي مولا حسين 25 حج پيادل ڪيا. گهڻا گهڻا مزو ئي نٿا ڪيو. گهڻا؟ 25 حج پيادل. تون سراريء تائين پنڌ نٿو وڃي، هو مديني کان مڪي پنڌ. سامان کٽي پيو، در کڙڪايون، پوڙهيء در کوليو، ڪير آيو؟ سيد آيون، عليء جي اولاد آيون، محمد جو خاندان آيون، سائڻ جا ٻچا آيون. الله سيد آيو ها، عليء جي اولاد آيو ها، سائڻ جا ٻچا آيو ها. چي پوء منهنجو در کڙڪايو، چي سامان کٽي پيو آ، حج تي ٿا وڃون، اٿئي ڪجهه؟ چي ها، هڪڙي ٻڪري آ، ويهو ته توهان کي ڪوهي کارايان. ته پاڙي جي ماين چيو، هڪڙي ٻڪري آ، سا به ڪوهين ٿي. اهي هي، ڪراڙيء جو جواب ٻڌجان، ڇا ٿي چئي؟ چي ٿي هي ته هڪڙي ٻڪري آ. امام حسن حسين ڏي اشارو ڪري چيائين، ههڙا مهمان روز ايندا ڇا؟ نٿا چئو سبحان الله، مزو ئي نٿا ڪيو. مان توهان کي ٿو چوان ههڙا مهمان روز ايندا ڇا؟ هڪ ٻئي کي ٺوٺيون ٿا ڏين، اٿي اٿي جمعي جي رات آ، خبر آ جمعي رات هن کي بغل پٽي 11 ٿيندا نه پوڙها پوڙها اٿندا، ملو دير ٿو ڪري، پوء توکي گهر ڪهڙي ٿريشر هلائڻي آ؟ جنهن مهل ويندين اها به منهين بلا ويٺي هوندي. دعا تائين ويهندؤ نه يا مس ڪال هڻندؤ؟ نه منهنجو به واعدو آ، مان جيڪو ٽيم توهان کي ڏنو هو نه ان کان 5 منٽ اڳي بس ڪندو، پوء نه. عمران وارو واعدو ٿورو ئي آ. الله! چي ههڙا مهمان روز ايندا؟ دعوت کئي بس ڪيون منهنجي مولا حسين هٿ راکيا هٿ جو کين سڄو خيمو روشن نٿا چئو آل محمد جا مريد ڏاڍيان علي حق جو امام آ۔ ڀلا توهان کي خدا زبان ڪانهي ڏني ڇا؟ ڏني آ نه، پوء تون هوڏي مجلسن ۾ ويندو آ نه، پوء ان کي چوندو ڪر نه سنين جو مولو علي جو ذڪر ڪري ويو آ، تون ابوبڪر جو ڇو نٿو ڪرين؟ تون عمر جو ڇو نه اتي نه ڳالهائجانء. اٿي بيهو هن جي تقرير ۾ اٿي بيهو. جو بابا اسد الله حيدري آيو علي جو ذڪر ڪري ويو تون ابوبڪر جو ذڪر ڪر نه ته منافق آن. اسان کي چئو ٿا علي کي نه ٿا مڃو اسان هر دفعي علي جو شان ٿا ٻڌايون خبر ته پئي ته ڪوڙو ڪير آ. مڙئي مال وٺون تان کان ذاڪر اچي نه ڳيچيء کان وٺوس چيس اڄ ابوبڪر جو شان ٻڌاء اڄ اما عائشه جو شان ٻڌاء اڄ حضرت عمر جو شان ٻڌاء سنجن جو مولوي اچي نه ڳيچيء کان وٺو چيس عليء جو ذڪر ڪر. نٿا چئو سبحان الله زور سان مولا عليء جو ذڪر مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ٻئي هٿ. خبر ته پئي ته منافقت آهي ڪاتي. گهر ۾ جو لائيٽ نه ٻرندي آ پوء ڇا چوندا آهيو؟ جاچيس فالٽ ڪاٿي اٿس. او چانڊيو فالٽ ڳوليو. آواز ايندي پئي تهان رانڀٽن ۾ پورا. چيس، سنين جو مولوي آيو هو، عليء جو ذڪر ڪري ويو آهي، جي تون مڙس ماڻهو آن، تون ابوبڪر جو ذڪر ڪر، عمر جو ذڪر ڪر، اما عائشه جو ذڪر ڪر، ڏسون ته منافقت ڪاٿي آهي. نعري تڪبير شان صديق اڪبر شان عمر فاروق شان عثمان غني شان علي المرتضيٰ شان امام حسين شان امي عائشه نعري تڪبير. منهنجي تقرير رڪارڊ ڪري ٻڌرايون. نه ٻڌي نه چانهه پياري ٻڌايوس. اڃا نه ٻڌي ته هوٽل تي ٻڌرايوس. اڃا نه ٻڌي ته حلوي جي ديڳ لاء ٻڌرا. اڃا نه ٻڌي ته ڀنگ پياري ٻڌرايوس. چوسي چيو مولو ڇا ٿو چئي ٻڌ. ڪوڙ آهيون مال وٺون هليا ٿا وڃن. ڳيچيء کان وٺو. سنن جي مولويء کي به ڳيچيء کان وٺو، چيس عليء جو ذڪر ڪر. ڇو ته عليء جو ذڪر عبادت آ. پر ملا ڪاڻو نه ٿي، ٻئي اکيون ڌار. خدا جو قسم آ ۽ مان هر جاء تي مولا جو ذڪر ڪيو آ. نٿا چئو سبحان الله. مانکي ميرپور ماٿي تي گهرايون، منهنجو مونکي ٽيم ڏيو، ٽيم. اڪي وڏيرو اٿي بيٺو، قدرت الله نالو هوس. مونکي چيائين ٽيم ڏي. مون چيو مان 4 ڪلاڪ عليء جو ذڪر ڪندس. چي تاريخ ڏي، اڳلو جيڪو نومبر هو نه 19 نومبر ڏنيمانس. مون چيو ٻيو مولوي نه هوندو؟ چي مولودائي به نه هوندو. 11 بجي ڏينهن جو واعظ شروع ڪيم 2:45 تائين. سو به بيهي واعظ. متان سمجهو ته کوڙو پوڙهو ٿي ويو آ. کوڙو ۽ گهوڙو ڪڏهن به پوڙهو نه ٿئي. ۽ سڄي تقرير مولا علي جي شان ۾ ڪيم. نه ٿا چئو سبحان الله؟ نه ته اها تقرير منهنجي نيٽ تي پئي آ. علي کي نه ٿا مڃون پڻهين کي مڃيندا آهيون. ڪوڙ ٿو هڻي هتان مان مال ٿو ڪڍي. منهنجو مولا علي جمعي جو واعظ پيو ڪري. ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. جمعي جو واعظ پيو ڪري ڪوفي ۾ همراهه اٿي بيٺس. علي منهنجو سوال آ. پڇ. چي 40 عالمن کان پڇيو اٿم جواب نه ڏنو اٿئون. علي تون ڏيندي؟ چي ها. چي ڇو؟ چي دنيا وٽ مال گهڻو آ، عليء وٽ علم گهڻو آ. سبحان الله چئو ته پوء پڙهان. مزو ئي ناهي. ڏاڍيان. همراهه اٿي بيٺو، علي ڏکيو سوال آ، چي ڪهڙو به هجي علي جواب ڏيندو. علي ته علي آ نه. چي پڇ، چي علي اهي ڪهڙا سردار آهن جيڪي ٻچا ڏين، اهي ڪهڙا سردار جيڪي بيدا. مولا علي جو جواب، چي جنهن جا ڪن ٻاهر آهن نه اهي ٻچا ڏيندا ٿي، باقي بيدا ڏيندا ٿي. نٿا چئو سبحان. وري ٻيو همراهه اٿيو، علي منهنجو سوال ساڳو آ، اهي ڪهڙا سردار جيڪي ٻچا ڏين، اها ڪهڙا جيڪي بيدا ڏين. مولا فرمايو سوال ئي ساڳو آ، پر علي خيريات مٽي ڏيندو. چي جيڪي کير پياريندا آهن نه اهي ٻچا ڏيندا ٿي، باقي بيدا ڏيندا ٿي. ٽيون همراهه اٿي بيٺو، علي منهنجو سوال ساڳو آ، اهي ڪهڙا جانور جيڪي ٻچا، اهي ڪهڙا جانور جيڪي بيدا. مولا فرمايو جيڪي کاڌو چٻاڙي کائيندا. توهان گرهه چٻاڙيندا آهيو يا ائين دٻيندا آهيو؟ هي دماغ ته ڏس منهنجي مولا علي جو، خدا جو قسم. چي جيڪي کاڌو چٻاڙي کائيندا اهي ٻچا ڏيندا ٿي، جيڪي داڻو چڳي کائيندا آهن نه اهي بيدا ڏيندا ٿي. منهنجي مولا علي اعلان ڪيو، چي آهي ڪو مجمع ۾؟ ساڳو سوال ورائي ڪري ڪير به نه اٿيو. منهنجي مولا علي چيو، جيڪڏهن 100 ڄڻا اڄ ساڳو سوال ورائي پڇندا، علي جواب مٽي ڏيندو، ڇو ته علي جي سيني ۾ اهو قرآن آ جيڪو محمد تي عرش تان نازل ٿيو آهي. زور سان. نعري تڪبير، شان علي المرتضيٰ، شان علي المرتضيٰ، نگر نگر گلي گلي، نگر نگر گلي گلي، نعري تڪبير۔ نه نازي ڪي ضرورت هي، نه نيازي ڪي ضرورت هي، زماني جنگ ۾ مرد غازي ڪي ضرورت هي. نمازي ته کوڙ آهن پر مولا حسين جهڙو نمازي کپي. نه نازي ڪي ضرورت هي، نه نيازي ڪي ضرورت هي، زماني جنگ ۾ مرد غازي ڪي ضرورت هي، ندا آتي هي اب ڀي ڪربلا ڪي ذري ذري سي، حسين ابن علي جيسي نمازي ڪي ضرورت هي. خدايو!